چلو لکھ ݙیو، لکھ ݙیو یار، جیڑھا آہدا پئے۔ کیا گھنوں، میکوں تے ݙے۔ خالد ولاگ لکھو۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، خالد۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ، تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اڄ ݙیہدے پیو ساݙے نال جیڑھا ہے نا، ساݙا پراݨا دوست آ ڳئے، کیونکہ اے کئی ݙینہہ دے بعد اے جیڑھا ملتان شریف وچوں اے کل شام کوں پہنچے۔ ایویں نا میٹھو بھائی؟ جی ہاں، صحیح۔ کل شام کوں پہنچے نا؟ جی ہاں، جی ہاں۔ شام کوں جیندے ویلے پہنچے تاں ولا ہنیں نے ساکوں یاد کیتے، اساں غریب حاضر تھی ڳیوں۔ اڄ ہنیں دی مرضی دے نال بھئی اے جتھاں ساکوں گھن کے ویسن، اساں ہنیں دے نال نال ڄلدے پیوں۔ خالد بھائی، کیا حال ہے؟ ٹھیک سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ سئیں، کتھاں رہ ڳیو؟ ظاہر کائنا آوے۔ طارق شاہ صاحب، میں ملتان ہم سئیں۔ اچھا، خیر ہے؟ جی، ہیں وجہ کنوں کیا سݙیندے، میں تہاکوں مل نہیں سڳیا۔ کافی ݙینہہ دے بعد ملدے پیو ساکوں، ولا سارے فینیں کوں وی کافی ݙینہہ دے بعد ملدے پیو۔ جی ہاں، ضرور سئیں۔ تاں جتھے جیڑھے گھر ہوسی تہاݙے نال ہوں طارق شاہ صاحب۔ انشاءاللہ، ضرور، ضرور۔ جیویں جو تہاکوں پتہ ہے، میٹھو بھائی آئن تاں اے وی ساݙے نال ہن پئے، روز دی ویڈیو دے وچ میٹھو بھائی حاضر ہوندے۔ جی ہاں، سئیں، ہݨ جے تاں گھر کھڑے حالی ہے تاں تہاݙے نال ہوسی۔ جی، اے ساݙا وی دوست ہے، خالد بھائی وی آ ڳئے تے ہݨ اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، زبردست وی آئی پی ولاگ تھیوݨ والا ہے۔ اور جئیں جئیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کر گھنن اور لائک we کریسن، اپݨے دوستاں کنے شیئر وی کرن۔ ہݨ خالد بھائی کنوں پچھوں، خالد بھائی کتھاں ڄلدے پیوں؟ اے اسیں ڄلدے پیوں سئیں، ساݙے علاقے دے زمیندار ہن سئیں، عاشق خان گوپانگ، ہنیں دے امرود کھاوݨ سئیں۔ او کتھاں ہن وت؟ علی پور؟ خیر، اے سئیں وال وٹیں دے پروں سئیں۔ اچھا۔ جی۔ تاں ٹھیک ہے، فائنلی دوستو، اساں اڄ وال وٹیں والی سائیڈ دا وزٹ کریندے پیوں تے امرود وی کھوسوں تے نال تہاکوں وی ݙکھیسوں۔ ٹھیک ہے دوستو، تھئیں ڄل کے ولا باقی دا۔ السلام علیکم جی دوستو۔ جی دوستو، اساں ہݨ سفر تے روانہ ہوں۔ تھئیں ڄل تے تہاکوں امرود وی ݙکھیسوں، نال تہاکوں کھویسوں وی۔ اساں ہݨ جیڑھا عیسیاں والے چوک تے عیسیاں والے چوک تے اساں جیڑھا جی دوستو، طارق شاہ صاحب نال ہیں۔ سارا سفر جاری ہے سئیں۔ اچھا۔ کیا بݨیندے پیو؟ پنی؟ اچھا۔ کون آہدا پئے؟ وے اپݨا خالد بھائی نال ملاقات کر، ویڈیو بݨ میں۔ کیا سئیں، ٹھیک ہوں، اللہ سوہݨے دے احسان ہن۔ توں سݨا سئیں، ٹھیک ہیں؟ دعا ہے، ٹھیک ٹھاک۔ اے وی ساݙا دوست ہے جو کہ دٻ والے کہیریں چوں آیا ودے، رستہ بھلیا ودے، ہینکوں اساں جیڑھا نا فائنلی رستہ لیندے پیوں۔ عباد فہیم جیڑھا ہے نا او ٻیٹھن۔ اچھا۔ تے اوہا روڈ ونڄݨا پوسی۔ اچھا۔ خالد بھائی، تئیں کہیں ݙسیا؟ سئیں، میں ݙسیا۔ ایکوں ݙس والا دا بندہ۔ فہیم کتھاں ٻیٹھن؟ اے تے یک یک کہیں اے آہدا، اے آہدا کھڑے، ایں رستہ نہ ونڄ، ایں ونڄ۔ ہاں، او اے روڈ ونڄ۔ صحیح رستہ ݙسیا، میں کہ مو تھئیں اݙے ٻیٹھے۔ ہاں، فہیم اݙے، اے یک یک کہیں نہیں ٻیٹھن۔ او ڳالھ کرویندا پئے، توں ڳالھ کر چا۔ یار، فون آیا پئے غلام رسول دا، پتہ نہیں۔ ہیلو، السلام علیکم۔ کون؟ او کیندا نمبر ہے؟ ناں میکوں ݙسا، میں تیکوں ݙساواں۔ اڄ ایویں تیکوں پتہ تے سارا ݙینہہ اساں مصروف ہوسوں۔ ولا واٹس ایپ تے رابطہ کرو، نہیں میں ادھے گھنٹے تائیں غلام رسول۔ اوئے، او آہدن او بھی سڑک سدھی ونڄ پیا۔ ٹھیک ہے ابا، اللہ حافظ۔ ہاں، چڑھوئیں دے سڑک تے آیا کھڑے۔ اڳوں کتے ٻدھے پئے ہن، ولا کون ذمہ وار ہے؟ اچھا، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ بھئی، کو عاشق دا رستہ لا چھوڑو سدھا۔ تاں تھئیں پہلے اے تے پچھو۔ ہیں، پہلے اے تے پچھو، تھئیں جو ویندا پیا، تھئیں وی تے کتھاں تے ڳئے۔ تھئیں تے ڳئے۔ اے تھئیں چھوہر ہوں کوں ملݨا ہے۔ او بھائی۔ او تاں میرے کوں پتہ ہے۔ بہو بھائی یار، خالد بھائی۔ یار، ویڈیو وی لمبی تھی ڳئی یار۔ ہاں یار، ہاں۔ ٹھیک ہے دوستو، اساں جیڑھا رستہ اونکوں لا گھدے سے۔ تہاکوں پتہ ہے، ہک فون آیا پیا، بند ہی نہ کرے نا۔ میری وستی آہدا پیا نا۔ اچھا، ٹھیک ہے دوستو، ولا تہاکوں اڳی تے ملسوں ہیں۔ حالی تہاکوں پتہ تے ہے، ولا نہ چوک تے ودوں دے۔ اچھا دوستو، فائنلی اساں اپݨے استاد کنے پہنچ ڳیوں، جو کہ استاد مرزے صاحب ہوݨی ݙیہدے پیو سو۔ اے ہک اساں یوٹیوب چینل وی بݨویندے پیوں، جو کہ خالد بھائی دا، خالد شاہ۔ تے اے استاد مرزے دا ہی سندیلے چوک دے وچ جیڑھا ماشاءاللہ ٻہوں ناں ہے، ہیندی جیڑھی بریانی ہے نا، او بڑے وی آئی پی ٹیسٹ بریانی ہے۔ 50 دی وی پلیٹ ہے، 30 روپے دی ہے، کم سے کم 10 روپے دی گھنو تے ولا وی ݙے ݙیندے، کیونکہ نکے نکے ٻالیں کوں راضی کر چھوڑیندے۔ ایویں نا بھائی؟ بالکل جناب، تشریف گھنو سو ہر حوالے نال۔ اچھا۔ جا جا۔ تے نا ککڑ سݙیندا نانی؟ ہاں، اچھا۔ ککڑ بریانی۔ اے یا چائنیز بریانی؟ ہاں۔ اے ککڑ بریانی۔ گلر بریانی، گلر۔ تے باقی دوست ہن یار، انہاں دے چینل کوں وی سپورٹ کریسو۔ ایویں ڳالھ ہے۔ اے چینل اساں اپݨے دا وی تلے لنک ݙیندے پیوں، وزٹ کرو، اگر تہاکوں کجھ چنڳا لڳدے تاں۔ جی بسم اللہ جناب۔ استاد مرزے دا جیڑھا یوٹیوب چینل the link ہے تلے ڈسکرپشن دے وچ ہوسی، ہندے چینل کوں ونڄ کے چیک کرو اور سبسکرائب وی کرو، سپورٹ کرو استاد مرزے کوں۔ اے ساݙا استاد ہے۔ انشاءاللہ جناب، انشاءاللہ۔ اے کہ اساں آپ کوئی سکھدے کھڑوں، کوئی سکھیندے کھڑوں۔ ماشاءاللہ ناظرین، بندہ استاد ہے وے۔ ایویں ہی تھوڑا جیہا اڳوں تے ویندا ہے۔ باقی تہاݙی سپورٹ لازمی ہے۔ ایویں ڳالھ ہے۔ بھائی انہاں the channel we visit کریسو تے ایندے تے لائک شیئر جتنا وی تھیسی، اے تہاݙی سپورٹ ہوندی ہے تاکہ چینل ساݙا گرو کریسی، اساں تہاݙے واسطے چنڳیاں چنڳیاں ویڈیو گھن تے آوسوں۔ ایویں ڳالھ ہے۔ شکریہ جناب۔ انشاءاللہ ضرور۔ اچھا ہݨ ݙسا کوئی جیڑھا نا او بݨا ݙے۔ چلو لکھ ݙیو، لکھ ݙیو یار، جیڑھا آہدا پئے۔ کیا گھنوں میکوں تے ݙے۔ خالد ولاگ لکھیں۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، خالد، خالد۔ کیا رکھے چینل دا ناں؟ ہاں۔ یار۔ اساں جیڑھا ہے نا، ݙیہدے پیو سو حالی استاد مرزا پلیٹ بݨیندا پئے، خالد بھائی ناشتہ کرݨ کیتے۔ ایہو استاد مرزا چنڳی چنڳی تے فین وی تعریف کرے نا، ہیں؟ ہاں جناب۔ کیا بݨا ایہو کیتی کھڑو؟ مرغی شرغی وی ٻولی شولی پاوݨی ہے، ہیں؟ خالد بھائی the channel ہے جیڑھا نا، آپاں او وی بݨوا کے ݙیسے۔ چینل بݨ ڳئے سی۔ اچھا استاد مرزا ٹھیک ہے، ولا ویڈیو بݨا، میں موبائل موٹر سائیکل چلاواں۔ چابی ݙے موٹر سائیکل۔ استاد مرزے دی ٻہوں وݙی مہربانی ہے کہ خالد بھائی کوں چینل وی بݨا ݙتے سے۔ کھل ڳئے نا چینل؟ چابی مٹھو بھائی کنوں پچھ۔ مٹھو چابی۔ تو چابی کتھے ہے؟ ہیلو۔ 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 Hello. Hello. جی سائیں۔ اساں مال وٹے۔ کوئی پتہ کائنی، حالی تاں چھوہریں نال ٻیٹھے۔ تقریباً 2، 2.5 گھنٹے لڳسن۔ چیک کر، گانا چیک کر۔ صحیح ہے، ماشاءاللہ۔ 2، 2.5 گھنٹے۔ جی ہاں۔ چکو، چکو۔ ایویں سی ساری ہر قوم دا اتفاق تھیا پئے سائیں۔ تہاݙے تھیا نا، ہے نا سے۔ ہاں۔ ایویں سارے۔ فائنلی دوستو، اساں اے جیڑھا نا اڳی تے تھیا۔ خالد بھائی، ہݨ کتھاں پہنچ ڳیوں؟ باغ دے وچ ہیں۔ جی دوستو، جی دوستو، جیڑھا کہ تساں ݙیہدے پیو سو سامݨے امرود نظر آندے پن۔ سارے۔ اساں پہنچ ڳیوں عاشق خان دے باغ اچ، سئیں امرود تہاکوں ݙکھیندوں۔ ٻہوں ہی زبردست امرود ہن۔ تہاکوں وزٹ کرن ݙکھاؤ سی تاریخ۔ اساں جیویں کھادے سے پہلے، اتھاں کھادے سے ہیں۔ جیڑھے چوں ݙکھا، او ٻوٹا کھڑی، او اتھے سامݨے۔ اے ݙکھا وی۔ اے ݙیہدے پیو سو سارے باغ۔ اے ہن زمین کر۔ جی دوستو، اے ݙیہدے پیو سو تازہ فریش امرود ہے ویسے ہی۔ ٻہوں ہی زبردست امرود ہے، مشہور امرود ہے۔ اتھوں پٹ پٹ تے اتھاں وکدے وی پن جو کہ 100 روپے کلو۔ تے جیڑھا کھاوݨ دا مزہ ہے، بیسٹ ٹیسٹ، زبردست، VIP۔ اتھاں ݙسیندے پئے ہن کہ جیڑھا امرود کپیندا پئے، او ٻاہر کہیں ݙیندے۔ جی ہاں، جی ہاں سئیں، جی ہاں۔ جیڑھا اتھائیں آندن کلو، 2 کلو گھن ویندن گھر کیتے، باقی جݨوں اتھائیں کھمدن۔ 100 100 بندہ، کم سے کم 100 100 بندہ، 150 150 بندہ روز آندے۔ 150 150 بندہ اتھاں آمدے، جو کہ باغ دا وزٹ وی کریندے اور اتھاں کھندا وی ہے۔ ٻہوں ہی زبردست امرود ہے، کیا ہی بات ہے یار امرود۔ یار تازہ فریش مال پٹ تے کھاوݨ دا جیڑھا مزہ ہے پیا، او تاں صرف خالد بھائی کوں پتہ ہوسی نا، جی۔ جو کہ پٹ تے کھندا جو پئے، ایویں نا؟ یا مٹھو ایویں میں کوں کار حالی ٻوتھی لݙیندا ودے۔ ایویں نا؟ ٻیا کیا کروں یار؟ او اوہے تک تے ڄلوں ولا ول ہندوں۔ ساݙا موٹر سائیکل نہیں کھڑا اتھے۔ 50,000۔ ہاں۔ کیا کریندو؟ فائنلی دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا، اساں باغ پھردے ودوں، جو کہ 70 وگھیں دا باغ ہے سردار عاشق حسین گوپانگ دا۔ تے اساں ہیں ٹائم کتھوں آئے، کیڑھی وستی ہے مٹھو بھائی، خالد بھائی؟ اے سئیں آئے ودوں جنوبی پنجاب۔ اچھا۔ ہاں۔ جنوبی پنجاب، اے ایریا کیڑھا ہے مطلب؟ اے وستیاں کیڑھیاں ہن؟ وستی اے، وستی مشہور والوٹ۔ ہاں، وستی والوٹ دے اڳوں سئیں تھیں کر۔ اچھا۔ ہݨ او ولا ہݨ ٻیا کیا موٹر سائیکل انہاں کوں ݙے کھڑوں۔ چلو، ویڈیو۔ جی دوستو، جیڑھا ساݙا موٹر سائیکل ہے نا، اے جیڑھے باغ دے ٹھیکیدار گھدی کھڑے ہن، او ساݙا چھک تے ڳن چوک تے، ݙسیندے پئے ہن کہ چائے وغیرہ، چائے پتی گھنݨ کہ کھنڈ مکی پئی ہے۔ ساݙے مہمان ہو تساں، تہاکوں چائے پلینوں، جے تساں اپݨا ویڈیو بݨاؤ، ولاگ بݨا ولاگ بݨا گھنو، امرود ہی کھاؤ، مزہ ہی کرو۔ ساݙا موٹر سائیکل جیڑھا لائق بندے ہن ٹھیکیدار صاحب، ٻہوں اچھے بندے ہن۔ آہدن، ٻہوں ہی اچھے بندے ہن۔ تے او اساں وی انجوائے کریندے ہیں تے نال تہاکوں وی کرویندے ہیں۔ آؤ خالد بھائی، اے ٻنے تک تے ڄلوں، جے تئیں ساݙے کیتے چاہ بݨدی ہے۔ اچھا جی دوستو، جیڑھا کہ اساکوں اے امرود خیر پور وی مل ویندے، لیکن ہر جا توں ملدے، لیکن باغ لیکن جیڑھی باغ فریش مال کھاوݨ دا مزہ ہے نا، او ٻئی ہی ڳالھ ہے۔ او ٻئی چس ہے، او ٻیا مزہ ہے۔ جیویں آکھی نے فریش، میں آکھوں اپݨے ہتھ نال پٹ تے کھاندے ودوں، بہت ہی زبردست، جیڑھا چنڳا لڳدے ساکوں اوہی کھا گھندوں امرود۔ باقی ٻہوں ہی مزہ آندے۔ مالک وی ٻہوں اچھے ہن۔ اوہی ٹھیک ہے، ایندے علاوہ سنگت ساݙے نال ہے سئیں۔ سنگت پریشان نہ تھیسو، تساں وی فل انجوائے کرو۔ سنگت ݙیکھو، اساں کٹھے ودے ہیں۔ اساں فی الحال اڄ ترے بندے آئے ودوں، ول نیکسٹ ویڈیو تے اساں پنج چھی بندے آویسوں، تہاکوں وی انہاں دا تعارف کروا ݙیسوں۔ فی الحال ہݨ اساں ترے بندے ہیں، امرود کھاندے ودوں۔ کتھوں سفر کردے ہیں بھئی باغ ݙیکھوں بھئی سردار عاشق حسین گوپانگ دا ایݙا وݙا باغ ہے، 70 وگھے دا، ول وی اے ویڈیو کوں لائک نہ کرن تاں ول افسوس دی ڳالھ ہے۔ جی ہاں سائیں۔ جی دوستو۔ افسوس نہیں۔ اتنی سفر کر تے آیوں کہ باغ ݙکھاوݨ کیتے، تے ولا وی ساݙے چینل کوں سبسکرائب نہ کرن یار۔ طارق شاہ صاحب، اے جیڑھے لوگ ݙیہدے پن نا، ایویں ڳالھ ہے۔ طارق شاہ دی ویڈیو کوں ضرور سبسکرائب کریسن تے کمنٹس وی ݙیسن۔ کمنٹ ݙیون نا۔ لازمی تساں کمنٹس وی کرائے، انہاں دی ویڈیو کوں شیئر وی کرائے تے لائک we کرائے۔ مٹھو پتہ نہیں تے ڳلے نہ ودے، ݙیکھو چڑھیا ودے۔ ٹھیک ہے دوستو۔ مہربانی ہوسی خالد بھائی اگر سپورٹ کرن تاں۔ جی سر، میں تابعدار۔ یار لوکیں دے ملین ملین تے ویڈیو ڳیاں پیاں ہوندیاں، ساݙیاں کیا گندیاں ویڈیو ہوندیاں۔ ݙیہدے کائنی خود۔ پتہ نہیں کتھوں کتھوں دے لوگ ݙیہدے پن چینل کوں۔ جی دوستو، تھوڑا سائیڈ کرو۔ جی دوستو، ہنے اے طارق شاہ آہدن یار، لوکیں دے ویڈیو ملین تک ڳیاں پیاں ہوندین، ہزاریں لکھیں چ ہوندین۔ طارق شاہ آہدے میری کوئی ویڈیو ہزار ساݙی چلو 500 ݙیکھ گھنݨ والا وݙی ڳالھ ہے، ہاں، سائیں کوں 500۔ جی دوستو، اصل وجہ پتہ کیا ہے؟ طارق شاہ کوں میں آکھیم کہ تساں ویڈیو بݨاؤ فنی دے وچ، پوئٹری بݨاؤ، کوئی انجوائے کرو عوام کوں، تاکہ لوگ لطف اندوز تھیون تہاݙیاں ویڈیو توں، انجوائے کرن، فل کامیڈی ویڈیو بݨاؤ تاکہ لوگ چساں چاون۔ نہ، انہاں ویڈیو کوں ݙیکھ تے پریشان تھئے پئے ہوندن، بور تھی ویندن، گندیاں ہوندن ویڈیو۔ لوکیں کنوں کتھوں سفر کر تے آئے ہو۔ طارق شاہ کوں میں مشورہ ݙتم کہ تساں فنی روز 5 روپے دا بلیڈ ڳالی گھنو۔ لازمی ݙیکھسن۔ ݙاڑھی بڑی گھنی ہوندی، 5 روپے دا بلیڈ ڳال ڳال تے، ہیں؟ بھاویں ساݙی شکل بیکار ہے۔ خالد بھائی۔ کوئی رولا ہے تو صحیح۔ پتہ نہیں، بھاویں ساݙا کوئی ٹائٹل صحیح کائنی لڳدا لوکیں کوں۔ ہاں۔ اچھا، ہݨ میں آہدا پیاں، اے ویڈیو کوں نہ گھمائے ہونے تاں ولا ݙیکھ گھنن۔ میں انہاں دے نال کریندا کیا ہوں۔ ایسی ویڈیو گھن تے آساں۔ نہیں، نہیں، میں ٻہوں خطرناک۔ ایکسیڈنٹ والیاں ویڈیو ݙیکھسو، روز دے ایکسیڈنٹ تھئے پئے ہوندن، ویڈیو بھراں کھڑا ہوئے۔ صحیح ہے؟ اے باغ ݙیکھو، سوہݨے سوہݨے امرود کھاؤ، وی آئی پی ماحول۔ مٹھو اے پڑھ تے سݨا، کیا لکھیا کھڑے؟ دوستو، اے کیا لکھیا کھڑا بھائی؟ نامرادا، پڑھ تے سݨاؤ۔ نمائشی پلاٹ، اچھا۔ فصل کپاس، آئی پی ایم بلاک، نام زمیندار سردار عاشق حسین گوپانگ، موضع فتح پور جتوئی، رقبہ بلاک 3 ایکڑ، زیر نگرانی محکمہ زراعت، تحصیل علی پور۔ اے پاسوں ایہو لکھیا کھڑے؟ ہاں۔ میں پاسوں ایہو لکھیا کھڑا ہے۔ بالکل۔